جنهن شخص کي آئون اسٽيج تي سڏيندس اهو اسان جي محفل جو مور آهي ۽ ڪنهن به تعارف جو محتاج ناهي ۽ انتهائي ڪارائتيون ڳالهيون پاڻ سان ڪندو سائين جامي چانڊيو صاحب کي گذارش آهي ته هو اسٽيج تي اچي اوهان سان مخاطب ٿئي. وڏي مهرباني. مٿي ويٺل سمورا دوست، سامهون ويٺل سمورا دوست، چاچا سائين به ويٺو آ، جيئي سنڌ ۽ جيئي اسان جو دلبر پيارو، ان جون يادون جيئن عاشق. مون کي ته يقين ڳالهه سچي ڳالهه اها آهي ته يقين نٿو اچي ته ڪو 7 سال گذري ويا ۽ هن جي عاشق جي وفات کان اڳ ۾ مون کي ٻه ٽي مهينن کان پئي چيائين ته توهان منهنجي ماني کائڻ ضرور ايندؤ بدين ۽ اها تاريخ روز چوندو ڏيو ۽ مان ڀانئان ٿو ته ان جي وفات کان ڪوئي ٻه يا ٽي هفتا اڳ جي ڳالهه هوندي جو مان خاص سيڙجي آيس بدين ۽ ڊاڪٽر علم الدين ڪونه هو، چاچا سائين ويٺو هو. ۽ آڪاش، مان، ڊاڪٽر بچل ٽئي توهان جي گهر آياسين ۽ اها پنهنجي ان عاشق اها ماني ڪئي ڪچهري مڙئي ڪچهري جو بهانو ٺاهين ۽ مون کي ته ڪلهه جي ڳالهه ٿي لڳي بلڪل ته ڪلهه جي ڳالهه آهي ۽ يا انهن کي وئي وڏو عرصو گذري ويو آهي 7 سال گذري ويا آهن. عاشق تي دوستن تمام گهڻو ڳالهايو آهي ۽ ان کان وڌيڪ ڳالهائڻ ممڪن آهي. هر ماڻهو وٽ پنهنجي اک آهي، پنهنجون يادون آهن، هن جون دل ربايون هر ماڻهو جي دل ۾، هن جا هر رنگ هر ماڻهو وٽ پنهنجي پنهنجي انداز سان دل ۾ اهي محفوظ آهن. ان ڪري ههڙيون سوين محفلون ٿينديون تڏهن به محفلون کٽي وينديون پر عاشق جا گڻ، هن جون ڳالهيون، هن جون يادون، هن جون دل ربايون، هن جون سنجيدگيون، هن جون مشڪريون، هن جي زنده دلي، اهي سڀ جيڪي هن جا رنگ هئا زندگي جا، شخصيت جا، اهي ظاهر آ ته پورا ڪونه ٿيندا. عاشق جيئن توهان سڀني دوستن هن سان پنهنجا پنهنجا تجربا ٻڌايا، تعلق ٻڌايو ته منهنجي به اها خوش بختي آ جو هو مون سان تمام ويجهو رهيو ۽ مون کان ننڍو هو ان ڪري مان دوستي دعويٰ نٿو ڪري سگهان پر ننڍي ڀاء وانگر هو، شاگرد وانگر هو پر انتهائي پيارو هو، حجائتو به تمام گهڻو هو، دوست به هو بلڪل. ۽ ڊاڪٽر علم دين جيڪو منهنجو انتهائي پيارو دوست ۽ ڀاء آهي، حقيقت ۾ منهنجو هن کان پهريون دوست عاشق هو ۽ جڏهن حيدرآباد آيو تڏهن اسلام آباد ڪونه ويو هو، تنهن زماني کان وٺي هي مون سان ويجهو ٿيو ۽ مون وٽ ريگيولر ايندو هو، مسلسل ايندو هو ۽ پوء شروع شروع ۾ جڏهن مون وٽ حيدرآباد ۾ اچڻ شروع ڪيائين ته مون ان کي جيئن ڏٺو، هڪڙو هر وقت متحرڪ، بيچين، هڪڙي پاسي بيچين ٻئي پاسي انتهائي خوش ۽ هڪڙو متحرڪ، اتساهه سان ڀريل ۽ تڪڙ ۾ ماڻهو ۽ سڀ ڪم ڪرڻ جا شوق ان کي، ان قسم جو مان ان کي پهرين پهرين جڏهن مون سان مليو ته مون کي نوجوان اهڙي قسم جو لڳو، هڪڙو اتساهه سان ڀريل، پرجوش، زندهه دل، ڄڻ هڪڙي ماڻهو ۾ ايڏي ڪا توانائي هئي اندر ۾ جو سڀ ڪم ڪرڻ چاهيندو هو ۽ سڀ شيون سکڻ چاهيندو هو ۽ ته ظاهر آهي ته اهڙي نوجوان سان جڏهن ماڻهو ملي ٿو ته ماڻهو کي اتساهه ئي ملي ٿو. پوء مون کي چيائين ته مان توهان کي پڙهندو رهندو آهيان تمام گهڻو ننڍپڻ کان وٺي ۽ مان توهان جو کان ڏاڍو اتساهه وٺندو آهيان سو مون کي توهان هاڻي توهان پاڻ پڙهايو مون کي ڪتاب مون کي پنهنجي مرضي جا ڏيو مان پڙهان ۽ مان چيومانس ته تون پڙهندين پڪ جيڪي مان توکي ڪتاب ڏيان چيائين ته ها مان پڙهندس. هو ڪتاب مون کان وٺي ويندو، ڪتاب ڏيانس، اهو ڪتاب ڏينهن ٻه ڪري وري مون وٽ موٽي اچي، ڪتاب پڙهي اچي. اسان به استاد آهيون ظاهر آهي. ڪتاب جو مان هن کان حال وٺان حال احوال ته مون کي لڳي ته ڪتاب پڙهي ڪونه آيو آهي. وري جي ٻيا ڪتاب ڏيو. وري مان اهو ٻه ٽي ڀيرا تجربو ڪيو شروع شروع ۾ ته ۽ ٻيو هن جي شخصيت اهڙي هئي، اهڙو دلربا نوجوان هو جو هن سان بي تڪلفي ته ٿي ويندي هئي لمحن ۾، ڪو حجاب ته فيل ٿيندو ڪونه هو، پوء ان ۾ ڪو سند هوندو ڪونه هو. ته ٻه ٽي دفعا جو ڳالهه ٿي ته مان چيومانس ڳالهه ٻڌ، تون ڪتاب کڻي ٿو وڃين پر پڙهين ڪونه ٿو ۽ مون کي تنهنجي ڪچهرين مان ڪونه ٿو لڳي ڳالهه مان تون ڪتاب اهي پڙهي ٿو ڏسي ٿو اچين پر پڙهين ڪونه ٿو. کليو ٺهڪر ۾، چي ڳالهه سچي آ، مان تان ڪوڙ ڪونه ڳالهائيندس. چي توهان جا مون کي ڏکيا ڪتاب ڏيو ڏاڍا. هاڻي مون کي وڻندي آهي رڳو شاعري. مون کي وڻندي ئي شاعري آهي، ٻي مون کي شيء وڻندي ئي ناهي. هاڻي مون کي توهان جا ڏيو ڪتاب ڏاڍا ڏکيا ڪتاب آهن. سو ان ڪري ڪتاب باقي ڪتاب توهان کان ان ڪري کڻي ويندو آهيان ۽ جلدي موٽائي کڻي ايندو آهيان جو مون کي توهان سان ڪچهرين جو شوق آهي پوء انهي بهاني ڪتابن جي بهاني ايندو آهيان ڪتابن جي ڏيڻ جي بهاني وري ايندو آهيان وري وٺڻ جي بهاني وري ايندو آهيان وري کڻي ايندو آهيان توهان سان مون کي آهي محبت توهان سان ڪچهرين جو مون کي شوق آهي ان ڪري مان ڪتابن جو وڏي بهانو ٺاهيو آهي حقيقت ۾ مون کي وڻندي اها شاعري آهي پوء مان ڳالهه سمجهي پوء مان چيومانس هاڻي ڳالهه اها آهي ته تون ڇا ٿو ڪرڻ چاهين ۽ رڳو شاعري مان ته ڪم ڪونه هلندو جي رڳو شاعري مان ڪم هلي ها ته پوء دنيا ته ڪونه هلي سگهي ها. شاعري زبردست شيء آهي، حسين شيء آهي، اسان پاڻ ان جا عاشق آهيون، پر شاعري هڪڙو ڪم آهي. شاعري زندگي جو هڪڙو پاسو آهي ۽ سمجهه جو به هڪڙو پاسو آهي. جي تون رڳو شاعري پڙهندين ۽ ٻي ڪا به شيء نه پڙهندين ته پوء تو ۾ اها شيء نه ايندي. پوء وري ڳالهيون منهنجي دل سان لڳس، چيائين مان هاڻي توهان جون ڳالهيون شيون پڙهڻ لڳندس. پوء ڪتاب وٺي ايندو هو، پڙهندو به هو. پوء وري انهي کان پوء ڳالهه گهڻي ڊگهيون آهن، گهڻيون يادون آهن، ٽائيم ڪونهي پر اسلام آباد ۾ جڏهن ويو هي پڙهڻ ته اتفاق سان اهو زمانو مان اسلام آباد ۾ تمام گهڻو رهندو هوس. پوء ڊاڪٽر خبرالي الدين کي ته هي پنهنجا سڀ ڇوڪرا وٺي يونيورسٽي جا پنهنجو گروپ هوندو هوس، ٽولو هوندو هوس، اهو وٺي مون وٽ ايندو هو ريگيولر. پوء چار چار ڪلاڪ، پنج پنج ڪلاڪ سوال، ڪچهريون، ڳالهيون ۽ ان جون مشڪريون سڀ ٿينديون هيون. ۽ انهي ڊگها داستان آهن هاڻ ظاهر آهي ڪڏهن منهنجي خيال منهنجي صلاح اها آهي ته هي جيڪي دوستن ڳالهيون ڪيون آهن ۽ جيڪي جيڪي اڄ ڳالهائي ويا آهن ٻيا به ٿي سگهن ٿا انهن کان اهي سڀ يادگيريون قلمبند ڪرايو ۽ مون کان به ڪرايو مان به لکندس ته ايندڙ گهٽ ۾ گهٽ ورسي تي اهو ڪتاب اچڻ کپي ته اهي سڀ ڳالهيون جيڪي اسان هوا ۾ هلي وينديون ۽ اهي ڪتاب جي ڪنهن شڪل ۾ صورت ۾ محفوظ ٿين ۽ پوء اسلام آباد وارو پورو دور جن جيترا سال هو پڙهيو ته مان ته اسلام آباد هوندو ئي هوندو هوس تنهن ڪري اسلام آباد ۾ مون سان هتان کان وڌيڪ ويجهو رهيو ۽ مون وٽ تمام گهڻو اسلام آباد مون سان گڏ هوندو هو اڇا مون سان مون کي چوندو هو جڏهن تان وڃو مون کي وٺي وڃو پاڻ سان پوء ائين ئي ٿيندو پوء مان ڪنهن ڪانفرنس ۾ وڃان منهنجو ليڪچر مان تربيت ڏيان مان ڪٿي وڃان ڪنهن پروگرام ۾ وڃان مون سان عاشق گڏ ئي گڏ هوندو هو ۽ انهي ۾ هن کي اتساهه ٿيندو هو شوق ٿيندو هو ۽ مون سان انتهائي ويجهو به هو ٿي ويو هو دوست به ٿي ويو هو ننڍو ڀاء به هو شاگرد به هو ته مون ڏٺو ته عاشق جيئن سڀ تان سڀني ڳالهه ڪئي آهي ته بنيادي طور تي مون کي لڳو ته هي هڪڙو تمام ڪنهن ڪنهن ماڻهو ۾ تمام گهڻي اندر ۾ سگهه هوندي آهي انرجي هوندي آهي ۽ اها انرجي جيڪا آهي اها هو پنهنجي شخصيت ۾ ڪو نيسارو ٺاهي ڪونه سگهندا آهن هڪڙو جنهن مان هڪ پاسي مان وهائي ڪو هڪ شعبي ۾ اچن ان ڪري پوء هو سڀ ڪم ڪرڻ چاهيندو. هن کي شاعري وڻندي، هن کي تحرڪ وڻندو، هن کي ڪچهريون وڻنديون، هن کي بحث وڻندا، هن کي ميوزڪ وڻندو، هن کي دوست وڻندا، هن کي سفر وڻندا ۽ اهي سڀ ڳالهيون ڪندو هو. ته مون کي عاشق جي باري ۾ جيڪي منهنجي دل ۾ جيڪا محبت آهي ته مون هن کي هميشه هڪڙو تمام دلبر، هڪڙو زنده دل، زندگيء سان ڀرپور هڪڙو نوجوان ۽ انسان ڏٺو. محبت ڪندڙ انسان ڏٺو ۽ ڏاڍي سٺي دوستن ڳالهه ڪئي ته جيڪي به اهي مشڪليون ڪندو هو ان ۾ تضحيڪ ڪڏهن نه هوندي هئي ان ۾ ڪنهن به ماڻهوء جي باري ۾ هن جي جيڪڏهن ڪندو هو ۽ مون کي خبر آهي منهنجيون به آهلون ڪندو هو ۽ هڪڙي ته مون کي ان جي تجربو به ٿيو ته اها هن جي محبت هوندي اهو به ان جي هو ڪندو ئي ان جن سان هن جي محبت هوندي ڪندو ئي انهن جون آهلون هو ٻئي ڪنهن جي ڪندو ئي ڪونه هو. ته ان ڪري هڪڙو زندگي سان ڀرپور، هڪڙو اتساهه سان ڀرپور، متحرڪ ۽ هڪڙو محبت ڪندڙ نوجوان ۽ جهڙو هن جو نالو هو عاشق، هاڻي چاچا سائين الائي ڇا سوچي رکيو نالو هن جو، پر سچي ڳالهه اها آهي ته جهڙو هن جو نالڪ هو، نالو هو، هن جي مٽي ان سڄي ڳالهه جي مان جڙيل هئي. ۽ هو پنهنجي طبيعت ۾ مڪمل هڪڙو عاشق هو. انهيء اهو ئي سبب آهي جو هن کي آڪاش جي شاعري وڻندي هئي، هن کي حسن جي شاعري وڻندي هئي، هن کي اهڙيون شيون سڀ وڻنديون هيون. هن کي محمد فاضل راهو جو ڪردار وڻيو پنهنجي شهيد صاحب فاضل راهو جو پنهنجي ان ٿيسز جي لاء ته هو هڪڙو سراپا عاشق وارو عشق وارو ماڻهو هو ۽ هاڻي ظاهر آهي ته هن جون ڳالهيون ان جا گڻ اسان وٽ رهندا. لطيف سائينء ڏاڍو هڪڙو سهڻو بيت اهڙن ئي دلبر ماڻهن جي لاء چيو آهي. ته يمن ڪلياڻ مان ته ڪهن تان ڪر لهن، جي پيارا ماڻهو ۽ محبوب ماڻهو جي ڪهن ٿا ته ان تي ارها نه ٿيو. هي لطيف آ. ڇو ته هن سڄي سنسار مان هنن ڪهڻ لاء توهان جي چونڊ ڪئي آ نه. هنن توهان کي چونڊيو آ نه. هي کٽا ته ماڻهو ڪونه آ. ان ڪري محبوب ۽ پيارا ماڻهو جڏهن توهان کي ڏک به ڏين ٿا، ڪوهڻ جو مطلب هتي ڪوهڻ هو ڪاتي وارو ڪوهڻ ناهي رڳو، معنيٰ توهان کي ڏک ڏين ٿا ته اهو ڏک به لطيف وٽ وڏو انعام آهي، وڏو اعزاز آهي، ڇاڪاڻ ته محبوبن ان جي لاء توهان جي چونڊ ڪئي آهي. ڪوهن تان ڪر لهن ۽ وري ابتي ڳالهه به ڪري ٿو، ساڳي ڳالهه کي مڪمل ڪرڻ جي لاء اها اڌ ڳالهه آهي ۽ لطيف سائين چئي ٿو پوء وري ڪر لهن تان ڪهن، جي وري اهي ياد ٿا ڪن، جي وري اهي سارين ٿا، پڇائون ٿا ڪن، تان جو روز سڀني دوستن ٻڌايو ته اچي لهندو هو، هر ڪنهن سان ملندو هو ۽ هر ڪنهن کي لڳندو هو دوست آهي ئي منهنجو ته ڪهن تان ڪر لهن، ڪر لهن تان ڪهن، سي ئي ماء منهن، سي ئي راحت روح جي. اهڙا ئي پيارا دلبر ماڻهو هوندا آهن جيڪي تان جي راحتن جو، توهان جي دلربائين جو، توهان جي زنده دلين جو جو به سبب هوندا آهن، سامان هوندا آهن ۽ ظاهر آ ته انهن جو وڇوڙو سڄي زندگي جيئن دوستن چيو ته ڀڳي هڏ جيئن ڏکائيندو رهي ٿو ته عاشق به ائين ئي اسان جو پيارو. ڪجهه ڳالهيون هن ڪچهري ۾ دير ٿي وئي آ هاڻي ايترو گهڻي ڊگهي ڳالهه گفتگو ممڪن نه ٿيندي پر توهان دوست ويٺا آهيو بار بار ته ماڻهو ڪونه ٿو ملي ڪجهه ڳالهيون هتي ٿيون مان انهن تي طفيل سائين ڏاڍي هڪڙي سهڻي ڳالهه ڪئي. ۽ هن جي سڄي گفتگو جو بنيادي نقطو به اهو ئي هو ۽ اهو منهنجي خيال ۾ تمام اهم ڳالهه هئي. نوجوان ويٺا آهن، هنن هنن ڪچهرين جو مقصد رڳو فقط عاشق جهڙي دلبر ماڻهن کي سارڻ ناهي پر ان مان سکڻ به آهي ۽ اهو توهان نوجوان ويٺا آهيو اسان سڀ ويٺا آهيون سکڻ لاء سڄي عمر پئي آهي سڀني جي. ڏاڍي سٺي ڳالهه ڪئي طفيل سائين ته وڏي ماڻهوء جي وصف ڇا آهي؟ نالي وارو ماڻهو ٿيڻ جي وڏو ماڻهو آ ته پوء ته الائي ڪيترا نالي وارا ماڻهو هڪڙا اهڙا ڪنهن نه ڪم جا چٽ پيا هلن. نالا ڪهڙا کڻو وئي. نالي واري ماڻهو جي ته اها ضمانت ئي ناهي ته ڪو ماڻهو مشهور هجي، نالي وارو هجي ۽ اهو وڏو ماڻهو به هجي. اهو ضروري ناهي. ائين هجي ها پوء لطيف سائين ڇو چوي ها لڪا ڀڙن لوڪ ۾. پوء لطيف سائين ڇو اهڙن کي ڳائي ها جيڪي لڪا ڀڙن لوڪ ۾. ڀلا چيو ويو ته اديب هجڻ، مان پاڻ اديب آهيان، ڀلا اديب هجڻ اها به ضمانت ناهي. الائي ڪهڙا اديب آهن جيڪي ٽڪي ٽي پئسي تي وڪا وڃن ٿا. جن جو قلم هڪڙي پاسي بيٺو آهي ته ڪردار ٻئي پاسي بيٺو آهي. ۽ قابل فخر اديب به آهن، هن مٽي جو خمير به اديب به آهن، هن سماج جو ضمير اديب به آهن، پنهنجي عوام سان گڏ بيٺل اديب به آهن ۽ هن پاسي قسم جا اديب به آهن ۽ پوري دنيا ۾ ائين ٿيندو آهي، رڳو اسان وٽ ٿوري آهي ائين. معنيٰ ته اديب هجڻ به هروڀرو ڪا وڏي ماڻهوء جي نشاني ناهي ته هروڀرو لازمي آهي ته جيڪو اديب ٿيندو اهو ئي وڏو ماڻهو ٿيندو، اهو اهڙي ڪا ڳالهه ناهي، اهڙي ڪا ضمانت ناهي. هاڻ اسان وٽ لفظ ته کڻي دانشور بدنام ٿي ويو آهي پر عالم چئونس يا ڪو ٻيو نالو چئونس ته ڀلا جنهن وٽ علم هجي، ضروري آهي ته جنهن وٽ علم هجي اهو وڏو ماڻهو به هجي. نقاش سائين جو بيت پڙهيو ته پڙهيو ٿا پڙهن ڪڙهن ڪين قلوب ۾. جي لطيف سائين رڳو پڙهڻ وارن کي ئي وڏو ماڻهو سمجهي ها ته پوء ته انهن ڳايو انهن کي ها نه. چئي ٿو اهو ڪافي ناهي. رڳو ڪتابن جو ڪيڙو ٿيڻ ڪافي ناهي. ڪتابن ۾ اندر ته اڏهي به جيئندي آهي. ڪتابن جا ڪيڙا به ڪتابن ۾ زنده رهندا آهن. هوندا ئي ڪتابن ۾ آهن. پوء ڇا لطيف سائين چئي ٿو ته نه اهو اڌ ڪم آ، ڪڙهڻ وڏو ڪم آ. ان ڪري رڳو ماڻهو بظاهر اسڪالر هجي، عالم هجي يا دانشور جنهن کي چون ٿا ماڻهو، نالو جيڪو به ڏيوس، اهو ڪا ضمانت ناهي ڪنهن ماڻهو جي وڏي هجڻ جي. لطيف سائين چيو آ، اوريائين آڻين، ميڙيو معلم خبرون. اها ڳالهه ٿو ڪري ڪوڙن عالمن جي، جن جي وٽ جن جي لاء ضمانت نه آهي. اوريائين آڻين، ميڙيو معلم خبرون. معنيٰ هي اهي ڪوڙا عالم آهن جيڪي ان علم جي، سچي علم جي جستجو ۽ ڳولا ۽ حاصلات لاء رت نٿا ولوڙن، پنڌ ڪونه ٿا ڪن. هي مڙئي جڳاڙ سڳاڙ ڪيو، ٻڌ سڌ جون ڳالهيون ٻڌيو، هتان هتان جون گڏ ڪيو، اچي اسان کي ٿا ٻڌائين ۽ اسان کي ٿا ٻڌائين ته اسان عالم آهيون. اوريائين آڻين، ميڙيو معلم خبرون. آئنسٽائن کي E is equal to M C square سمجهڻ ۾ گهڻي زمانو لڳو هوندو؟ سڄي ڄمار. اهي آهن سچا عالم. زال تحفي ۾ ڦڻي ڏنس، ڦڻي. اها ڪڏهن ڪونه ڏني. ويگن ۾ ويٺو هڪڙي ڀيري ته ويگن ۾ جو ويٺو ته ٽڪيٽ ورتائين ته ويگن اڳيان وڌي وئي ته هو ڪنڊيڪٽر سڃاڻندو هن کي ته هي آئنسٽائن آ هن کي چئي ته تون لٿين ڪونه پنهنجي جيڪا اسٽاپ تي چئي مانکي خبر ئي نه پئي اصل درويش اهي آهن ته چئيس پوء ٽڪيٽ ڇو ورتي آهي چئي اها مان تنهنجي لاء ورتي اهو چئي ها ته مانکي ٽڪيٽ ڏيکار اها ته مان تنهنجي لاء ورتي نه اهڙو ملم خبرون ساتان سڌ نه ڏين وه جتي ويڌن ڪري جتي ڪن آهن جتي اتي ڇو ته اوڏي ويا ئي ڪونهن نه جڏهن اوڏي ويا ئي ڪونهن ۽ هتان هتان جون خبرون ٻڌيو اسان کي پيا بيوقوف ٺاهن ته معنيٰ ته لازمي ناهي ته جنهن کي عالم سمجهيو وڃي يا جنهن کي عالم قرار ڏنو وڃي ۽ جنهن کي زمانو چوندو آهي هي وڏو عالم آهي اهو هروڀرو ڪو وڏو ماڻهو به هجي اهو لازمي ناهي ۽ اهڙا سوين مثال ٻيا ٿي سگهن ٿا ته طفيل سائين ڳالهه ڪئي ته وڏو ماڻهو ڪير آهي مثال ڀلا اچو سياستدان آهن ٻيا آهن هر شعبي مان ماڻهو کڻو ٽائيم گهٽ آهي وڏو ماڻهو اهو آ جنهن جو ڪردار وڏو آ. وڏو ماڻهو اهو آ جنهن جي سمجهه وڏي آ. اها سمجهه جيڪا هن کي ملي ناهي، جيڪا هن پنهنجي جستجو مان حاصل ڪئي آ. گوتم چوندو هو، جڏهن گوتم ارويلا جي ٻيلن ۾، هاڻي اهو ارويلا بهار ۾ آ، جڏهن جنهن استاد وٽ ٽائيم گذاريائين تقريبن اڍائي سال کن اهو ڀڪشو جڏهن مري پيو مرڻ ڪنڌي تي هو ته هن جو ته وڏو سنگ هو هن جا وڏا شاگرد هئا وڏي اڪيڊمي هئي پوري هن جي ۽ هي گوتم به ان وٽ شاگرد ٿي رهيو ته گوتم کي چيائين ته منهنجي خواهش آهي ته منهنجي مرڻ کان پوء تون سنڀال اهو تون اها جاء وٺ ته گوتم چيو ته مان اها جاء نه وٺندس، ڇاڪاڻ ته مان اهو سمجهان ئي نٿو ته ڪو ٻيو ماڻهو ڪنهن کي سيکاري سگهي ٿو. ماڻهو سکندو پنهنجي پنڌ مان آهي. جڏهن مان تنهنجي طريقه تعليم کي سمجهان ئي نٿو صحيح اهو، ان ڪري مون کي ڪو شوق ناهي ته مان ويهي ماڻهن کي ٺهيل ٺڪيل معلومات ڏيان ۽ ماڻهو پنڌ ڪن ئي ڪونه. وڏا ماڻهو ڏسو اهي هوندا آهن. سقراط کي ڀلا لکڻ نه ايندو هو ڇا؟ سقراط فلسفي جو ابو، هڪڙو ابو، وڏا ابا ٻيا به هن جا گهڻا آهن، پر هڪڙو وڏو، انهي زندگيء ۾ هڪڙو اکر نه لکيو. ڀلا مسئلو ڇا هوس؟ لکي ڪونه ڄاڻندو هو، هن کي لکڻ نه ايندو هو. ائين نه هو. سقراط سمجهندو هو ته جيڪو علم آ اهو دليلن جي تڪرار ۽ ٽڪراء مان پيدا ٿيندو آهي. جڏهن دليل دليلن سان ٽڪرائبا ته پوء ان منجهان علم پيدا ٿيندو. ان ڪري هو چوندو هو ته لکڻ سان علم ٺهي ٺڪي بيهي ٿو رهي. هاڻ تصور ڪيو هڪڙي ماڻهو جي ليول. ان جو مطلب ناهي ته لکڻ نه کپي. لکڻ ضرور کپي. پر هن جي ليول ڪهڙي آهي؟ هو ڇا پئي چوڻ چاهيو؟ ته ان ڪري وڏو ماڻهو اهو آهي جنهن جو ڪردار وڏو آهي، جنهن جو جا قدر وڏا آهن، جنهن جي سمجهه وڏي آهي ۽ جيڪا سمجهه هن کي ٺهيل ٺڪيل ملي آهي اهو نه، جنهن سمجهه پنهنجي پنڌ سان حاصل ڪئي آهي. رت ولوڙ آهي جنهن ۽ جنهن جا آدرش وڏا آهن، جنهن جا خواب وڏا آهن ۽ جنهن جو پنڌ وڏو آهي زندگي ۾. انهي ڪري اهو ته مسئلو ئي ناهي ته ماڻهو جي حياتي 30 سال اهي يا 33 سال اهي يا 34 يا 94 آهي. الائي ڪيتريون زماني ۾ ماڻهو هلن پيا 90 90 سال آهي ته ڪا شيء ڪانه. ۽ دنيا جا ڪيترا وڏا ماڻهو تمام ننڍڙين عمرين ۾ الائي ڇا ڇا ڪري ويا جو اسان اڄ ٻڌي اسان جا لڱ لڪي ٿا وڃن. ماڻهو فقط حيران ٿو ٿي وڃي ته ان عمر ۾ ايڏو ڪم اهو ڪيو ڪيئن هوندو. سائين ڳالهه ڪئي شيلي جي. رومانٽڪ دور جو وڏو شاعر. عمر گهڻي؟ 33 سال. هي ته 33 ماڻي ويو، پر ڪيٽس گهڻو هو؟ 26 سال. 26 سال ۾ هو وڏو شاعر ٿي زماني هڪڙي دور تي پنهنجي مهر هڻي، هو رومانٽڪ ايج جو هڪڙو وڏو شاعر ٿي زماني ۾. لارڊ بائرن گهڻي عمر هئي؟ ائين توهان سائنسدان وٺو، ائين توهان فلسفي وٺو. اڇا 33 سال. شنڪر آچاريا 32 سال ۽ ڪجهه مهينا ڪل بس. هي جيڪو وحدت الوجود جي ويدانت فلسفي جو وڏو شارح آ، جنهن اٺين صدي ۾ هي سڀ ڪتاب لکيا، ڪيرالا جو هو ۽ عمر ته اها آ. ڀلا بو علي سينا ڏهين صدي ۽ يارهين جي شروعات جو بغداد جو ۽ ان زماني جي مسلمانن جي دنيا جو وڏي ۾ وڏو مفڪر، وڏي ۾ وڏو فلسفي، وڏي ۾ وڏو داناء، وڏي ۾ وڏو طبيب، عمر گهڻي؟ 57 سال. وڏي لسٽ آهي. ان ڪري ماڻهوء جي عمر به اهم آهي، ائين ناهي ته اهو اهم ناهي، پر عمر ڪو معيار ناهي. ماڻهو ننڍي عمر به سجائي گذاري ٿا وڃن ۽ ماڻهو سڄي عمر به اجائي گذاري ٿا وڃن. اهو ماڻهو جي مٿان آهي ته ماڻهو ان ڪري عاشق اسان جو دلبر ۽ پيارو مان سمجهان ٿو ته اسان هن کي ته خبر ناهي هاڻي ته هو ناهي زماني ۾ هو ته ويو هليو. اسان دوستن کي پيارن کي سڀني کي عزيزن کي جن ڏٺو ان کي ان کي ڏک هميشه رهندو پر هو پنهنجي حياتي پنهنجي پتي جو حصو پنهنجو ڦل ماڻي زندگي جو ۽ ان جو سبب آهي هڪڙو وڏو اهو سبب اهو آهي جيڪو مون ڏٺو عاشق ۾ ۽ اتي مان وري گوتم کان اڌارا وٺان لفظ ته گوتم چوندو هو ته ماضي جيڪو آهي انسان جو اهو هاڻي خيال آهي بس تجربو آهي بس اها ريئلٽي نه آهي ۽ مستقبل وهم آهي اليوزن آهي تان ڏٺو ئي ڪونهي جيڪا شيء تان ڏٺي ئي ڪونهي اها ته ريئلٽي نه آهي. ان ڪري گوتم چوندو هو ته نرواڻ اهو ماڻيندو جيڪو لمحي ۾ جيئڻ سکندو. اسان وٽ سڄي عمر ماڻهو ڳاريو ڇڏي، هڪڙو ماضي جا پڇتاء ۽ مستقبل جون ڳڻتيون، حال ڪڏهن ان وٽ ايندو ئي ناهي. توهان نوٽ ڪيو آهي گهڻن ماڻهن جي زندگي ۾ حال ايندو ئي ناهي. حال هنن وٽ تڏهن ايندو جڏهن اهو ماضيء کان ۽ مستقبل کان آزاد ٿي ان موجود لمحي ۾ جيئڻ سکندو. ان ڪري توهان ڏسندؤ هڪڙا ماڻهو 24 ڪلاڪ ڳڻتي پٽڪو 24 ڪلاڪ معنيٰ ماڻهو جو ٻيو ويهي ته ان کي ڳڍري پئجي وڃي. ماڻهو گهرئون سهي سنڀري ڏاڍو تازو توانو ٿي ڪري ويهي، هي ته ٻوسٽ سان ويهي ته ماڻهو رلي وڃن. اهي ٻوسٽ جيڪي اهڙا ماڻهو سڀني جي آس پاس هوندا ۽ سنڌي ادب ۾ به آهن، هر جاء تي آهن، هر شيء ۾ آهن. لطيف سائين چيو آهي ته ٻن قسمن جا ماڻهو آهن، ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئي. عاشق سان جيڪو ويهندو ان کي ڏکڻ دور ٿيندو. ٽهڪ، ڪچهريون، ڳالهيون، اتساهه، پريشاني ڪا هوندي ڪونه هيس. ٻڌائين ته ماني چئي اڄ نه آهي سڀاڻي کائجانء ۽ جي تو انهي ٻئي ڏينهن نه مليا وري چيائين سڀاڻي کائينداسين. هو اوڙو ئي پيو مسڪرائي ها کلي ها. ۽ لطيف سائين چيو آهي ته ٻيا جيڪي ٻوسٽ آهن اهي ڪهڙا آهن ويٺي جني وٽ ڏکندو ڏاڍو ٿئي. تان اڳي ئي سورن ۾ آهيو جي انهي سان ويٺؤ ته وري توهان کي اڃا ٻوسٽ وڌي ويندو. ته گوتم واري جيڪا جيڪا فلاسافي آ ته ماڻهو لمحي ۾ جيئڻ سکي اها آهي رڳو چوڻ جي ڳالهه نه ان ڪري ڪيترن ماڻهن جي زندگيء ۾ حال ايندو ئي ناهي اهو مٿان گذري ويندو آهي. ڀاڳ وارا ماڻهو آهن اهي جيڪي حال کي ۾ جيئڻ سکن ٿا ۽ حال کي ماڻين ٿا ۽ عاشق اسان جو پيارو بلڪل ائين ئي هو ته هر وقت هي خوش ماڻهو فقط اهو ئي آهي جيڪو حال ۾ جيئڻ سکي ٿو. ٻه ٽي ڳالهيون ٻيون ڳالهيون ٿيون ته اها ڳالهه طفيل سائين ڪئي ته مون کي اها ڳالهه وڻي ته تان ڪئي ته وڏو ماڻهو ڪير آهي اهو ڇاڪاڻ ته اهو تاريخ ۾ عوام جي پيرن ۾ ۽ اڪثريتي عوام جي پيرن ۾ وڌل ونگ آهي ته وڏا ماڻهو ڪي مخصوص ٿيندا آهن اهو وڏن ماڻهن جي باري ۾ گمراهه ڪن نقطه نظر آهي وڏو ماڻهو گمنام ٿي سگهي ٿو، وڏو ماڻهو لڪا ڀڙن لوڪ ۾ ٿي سگهي ٿو، وڏو ماڻهو گهر ۾ ٿي سگهي ٿو، پنهنجي پاڙي ۾ ٿي سگهي ٿو، پنهنجي گهٽي ۾ ٿي سگهي ٿو، پنهنجي ڳوٺ ۾ ٿي سگهي ٿو، پنهنجي دوستن ۾ ٿي سگهي ٿو، پنهنجي گهر گهراڻي ۾ ٿي سگهي ٿو، پنهنجي وطن ۾ ٿي سگهي ٿو ۽ انسان ذات ان جو ڪو دائرو ناهي. وڏ ماڻهپائپ جو تعين دائرو نه ڪندو ته ڪيتري دائري ۾ وڏو ماڻهو هو. وڏو هوندو ته وڏو هر جاء تي هوندو، جتي به هوندو ۽ ننڍو هوندو ته هر جاء تي ننڍو ئي هوندو. ان ڪري اها ڳالهه ڏاڍي سهڻي ڳالهه ڪئي. هڪڙو سوال اسان جي پياري نواز شاهه ڀارائيء مون کان مون کان چيائين ته توهان هتي ڳالهايو ته موت جو فلسفو ڪهڙو آهي؟ موت جو ڪو فلسفو ڪونهي. ها ماڻهن زوري ٺاهيو آهي ٻي ڳالهه آهي. هاڻي موت جو جيڪو موضوع آهي جيڪي انسان جا بنيادي ايگزسٽينشل موضوع آهن هڪڙا وجودي موضوع آهن انسان جا هڪڙا موضوع آهن جيڪي تان ننڍا ويٺا آهيو جيڪي اهي تان سمجهي ڪونه سگهندو اها شي هاڻي ۽ هر عمر جا بحث پنهنجا آهن، هر عمر جا مسئلا پنهنجا آهن، هر عمر جا الڪا پنهنجا آهن، هر عمر جون اتساهه پنهنجا آهن، ان جا اڻ تڻ پنهنجي آهي، هر عمر جا پنهنجا مسئلا هوندا آهن ۽ نوجوان ته بي پرواهه هئا ته ان ڪري جيڪو موت آ تان ڏسندؤ ته مذهبن وٽ به وڏو موضوع موت جو آ. سڀني مذهبن هر مذهب وٽ موت جي پنهنجي هڪڙي فلاسافي آهي يا پنهنجو موت جي باري ۾ رويو آهي ۽ هنن وري ماڻهوء کي پٽي آ پڙهائي آ سڀني مذهبن ته بابا هي جيڪو جهان آ اهو ته مڙئي چار ڏينهن چار ڏينهن آهي مڙئي آ معنيٰ هن غريب غربي جو سر رلايو جيڪا ريئل لائف ملي آهيس جنهن کي هو ماڻي سگهي ٿو، چوڙي سگهي ٿو، جنهن ۾ ڪجهه ڪري سگهي ٿو، جنهن ۾ پنڌ ڪري سگهي ٿو هر قسم جو، چئوس ته اها ڪجهه به ناهي ۽ اصل جيڪا آهي اها اک ٻوٽڻ کان پوء آهي. پوء انهي ۾ ته مذهبن وٽ هر ڪنهن وٽ پنج تشريحون آهن، وقت ڪونهي جو انهن سڀني تي وڃون ته پوء ان ۾ عيسائين ڇا چيو آهي، يهودين ڇا چيو آهي، هندن ڇا چيو آهي، زرتشتن ڇا چيو آهي، ان ۾ چينين ڇا چيو آ، ان ۾ ٻڌن ڇا چيو آ، ان ۾ مهاوير ڇا چيو آ، پوء مسلمانن ڇا چيو آ، هر ڪنهن وٽ پنهنجو اهڙو پنهنجو نقطه نظر آهي. پر مذهبن سڀني موت کي جيڪو آهي اهو هڪڙي خوف جي علامت ڪري پيش ڪيو آهي. سواء گوتم جي ۽ مهاوير جي. ۽ صوفين جي ڇو ته اهو به ڳالهه ساڳي آهي مسٽسزم باقي سڀني مذهبن جو هڪڙو ڪامن رويو آهي ته موت هڪڙي خوف جي علامت آهي بابا اصل ڪم ٿيندي شروع پوء هيڏانهن تو ٻٽڪو ڏنو هوڏانهن هو ڪم شروع هاڻي ماڻهو ٻڌو پيو آهي هن کي نه حال ياد آ هن کي ڇا 24 ڪلاڪ ڏڪي پيو دل ۾ رلي ويس مان هر وقت پيو دل ۾ توبهون ڪري تباهه ٿي ويو رلي ويس هاڻي جيڪو انهي وجودي بحران جو شڪار آ اهو ڪهڙيون تراڙون هڻندو جيڪو ماڻهو سڄو ڏينهن پيو ڏڪي دل ۾ تباهه ٿي ويس رلي ويس اهو ڪندو ڇا خوف ۾ ورتل ماڻهو ڪجهه به نٿو ڪري سگهي ۽ خوف کان آزاد ماڻهو هر شيء ڪري سگهي ٿو. سو هڪڙي ڳالهه ته اها ٿي ته مذهبن موت کي خوف جي روپ ۾ انسان کي بڇيو آهي. هاڻي ماڻهو جيڪو مذهبي آهي اهو جهليو پيو آهي، اهو رلي ويو آهي، ان جو وجودي بحران آهي اهو ته بابا هي ٿيندو پيو ڇا؟ هن کان زندگي وسريو وڃي جيڪا ريئل شيء اٿس. نٽشي چيو ڏاڍي سهڻي ڳالهه ڪئي. نٽشي چيو ته موت کان مون کي ڪنهن ماڻهو پڇيو هن کان توکي موت کان ڀؤ ٿيندو آهي؟ نٽشي چيو نه. چيائين ڇو؟ چيائين جڏهن مان آهيان موت نه هوندو ۽ جڏهن موت هوندو مان نه هوندس. جڏهن اسان جو گڏ هجڻ ممڪن ئي ناهي پوء ڇا جو ڀؤ آهي؟ بابا ڊڄانس مان تڏهن جڏهن اسان ٻئي گڏ هجون. ڪامريڊ موت به هجي اسان به هجون. جڏهن هو استاد هوندو ئي ڪونه، منهنجي حيات حياتي هوندي ته موت نه هوندو ۽ جي موت هوندو ته حياتي نه هوندي، پوء ڇا جو ڊڄڻ آهي باقي توکان؟ ته نٽشي ڪمال جي ڳالهه ڪئي ته نٽشي چيو ته مون کي موت کان ڀؤ ان ڪري ناهي جو ٻئي شيون ڪو ايگزسٽ نٿيون ڪري سگهن، اهي گڏ ممڪن ناهي. هاڻي اچو ٻي ڳالهه تي. ادب به ادب جو وڏو موضوع آهي، رڳو مذهب جو موضوع ٿوري آهي. ادب جو وڏو موضوع آهي. ادب ۾ توهان ڏسندؤ ته خاص طور تي اهي جيڪي ايگزسٽينشل ڪرائسس ٿين ٿا، انهي ۾ اسان وٽ شيخ اياز وڏي شڪار ٿيو ان جو. حالانڪه ان سان ان جو شاعراڻو قد ڪونه ٿو گهٽجي، هو وڏو شاعر آهي، عظيم شاعر آهي، اسان جو محبوب شاعر آهي ۽ انسان آهي ۽ اسان کي ڪهڙي خبر اسان کي اڳيان هلي صورتحال ڇا بيهندي. ائين پڪ ته هوندو گڙٻڙ ڪونه ٿيندي. پر اياز هيڏو وڏو شاعر اهو آخري زماني ۾ مان ان سان ويندو هوس ڪچهريون ڪندو هوس اها خوش نصيبي آهي ۽ ان سان ڪچهريون ٿينديون هيون بحث به ٿيندا ها ڀائيندو به اسان کي هو شفيق شفقت به ڏيندو هو پر اهو موت هن جي مٿان حاوي هو ان ڪري توهان ڏسندؤ ته هن جي آخري زماني جو موضوع جيڪو آهي اهو نثر ۾ هجي نظم ۾ هجي موت هن جو وڏو بنيادي موضوع رهيو ۽ رڳو اياز صاحب جو ڪونه رهيو، تمام گهڻن وڏن وڏن شاعرن جو اهو موضوع رهيو آهي ته ادب ۾ اهو موت جو موضوع. ٻه ڳالهيون موت جي باري ۾ ٻيون ڪري پوء ڳالهه ٿو ڪيان پنهنجي ته موت کي هندن وري هي جيڪي هندو مت آ انهن وري هڪڙي ٻي ڪهاڻي پيش ڪئي. هر مذهب وٽ پنهنجي ڪهاڻي آ نه. هو تان ٻڌي ڏٺي نه فلم جيڪا پي ڪي هر رانگ نمبر وٽ پنهنجي ڪهاڻي آهي. هر جيڪو رانگ نمبر آ ان جا پنهنجا پنهنجا شڪليون ايڊيشنز آهن. هر رانگ نمبر وٽ پنهنجي هڪڙي ماڻهن کي ٻڌائڻ لاء ڪهاڻي آهي. انهي ۾ جيڪا هند ۾ هند هن سڄي خطي ۾ هندو مذهب جي ڪهاڻي آ اها آهي ته بابا هي جيڪو هي جيڪو جوڻ آ جيڪو هي جنم آ اسان جو اهو اسان جي اڳوڻي جنم مان نڪتو آ. جي چڱا ڪم ڪنداسون ته اڳيو اڃا ڀلو ٿيندو. جي ٿيندؤ غلط ڪم ڪندؤ ته ممڪن آ اڳي ۾ ڪتا ٿيو، ٻلا ٿيو، ڪرڙي ٿيو. اهو ان جو مذهب آ. پائٿاگوراس به ان ۾ اعتبار ڪندو هو اواگون ۾. سو هڪڙي ڀيري پائٿاگو وڏو فلسفي هو يونان جو. لفظ فلسفو آهي ان جو لفظ باني به پائٿاگوراس ته پائٿاگوراس جيئن ته اواگون ۾ بليو ڪندو هو ته هڪڙي ڀيري شاگردن سان ڪچهري پئي ڪيائين انهن کي پڙهايائين پئي ته هڪڙو ڪتو لنگهيو پاسي مان ته هڪڙو شرارتي شاگرد هوس انهي لٺ کڻي ڪتي کي هنئي ته هي ٿورو ڀونڪيائين پئي شاگرد سان چيائين هن کي لٺ نه هڻ متان تنهنجو تڙ ڏاڏو هجي ڪهڙي خبر جنهن کي لٺ پيو هڻي تو وارو تڙ ڏاڏو هجي پوء چيائين اها منهنجي ۽ ان جو هڪڙو بهتر پاسو به آهي دلچسپ اهو اهو آهي ته ان سان هندو مذهب ۾ هر حيوان ساسي سان رحم کائڻ، ان جو خيال ڪرڻ، ان جي سيوا ڪرڻ، ان کي پاڻي پيارڻ جو جذبو آيو ته بابا ڪهڙي خبر توهان جا اهي سامان هلن پيا سامهون اهي توهان وڏا ويندا آهيا ان ڪري اها مون کي لڳي ٿو ڏاڍي سهڻي ڳالهه آهي ان معنيٰ ۾ مذهب آهي ڪونه ٻيو جنم آهي ڪا شيء ڪانه. پر هن جي ڪهاڻي ۾ هڪڙي سهڻي ڳالهه اها آهي ته هندو مت گهٽ ۾ گهٽ ان جانورن جو، پکين جو احترام ڪرڻ سيکاريو ته بابا انهن سان به ٺيڪ ٿي هلو متان اهي توهان جا ابا ڏاڏا هجن. ظاهر آهي ظاهر آهي. صوفين وٽ وري موت جي باري ۾ مون کي مان نه صوفي آهيان نه مون کي پر صوفين جون ڪي ڳالهيون مون کي وڻنديون آهن. ۽ ڪن ڳالهين تي مون کي هن تي سخت اعتراض به آهي وڏو ڪلهه به مان ڳالهه ڪري آيو آهيان امير سان ويٺو هجي ان ڪري جنهن جي جيڪا ڳالهه وڻندي اها ماڻهو ڳائيندو هر جاء تان کڻندو ۽ جيڪا ڳالهه نه وڻندي اها ماڻهو رد ڪندو اسان جو رويو اهو آهي صوفين وٽ وري هڪڙي ڪمال جي ڳالهه اها آهي توهان نوٽ ڪيو آهي ته صوفي ڪڏهن به پنهنجي سالگرهه نه ملهائيندا آهن توهان غور ڪيو ڇو ڪڏهن به ڪنهن صوفيء جو جنم ڏينهن نه ملهائبو آهي ۽ جيڪو هن جي موت جو ڏينهن ملهائبو آهي ان کي چئبو آهي عرس. عرس چئبو آهي شاديء کي، عروسه چئبو آهي ڪنوار کي. وصل معنيٰ ميلاپ، اها فلاڻي جي ايصال ثواب لاء فلاڻو ايندو آهي پيو. وصل مان ايصال ثواب ٿيو آهي. ته صوفين ۽ مسٽڪس وري ڇا چيو آ ته بابا هي جيڪو موت آ اهو اصل ۾ ان ڪري تان نوٽ ڪيو آ ته عام ماڻهو جي موت تي اڇنگارون ماڻهو روئي ٿو ڏک ماڻهو کي ضرور ٿيندو ڇو نه ٿيندو هر ڪنهن کي ٿيندو اسان کي به ٿيندو آ پر صوفي چوندا آهن اسان جا جڏهن اسان جو موت ٿئي ته ڳايو وڄايو راڳ هجي ويراڳ هجي ڇو ته هنن جو عقيدو وري اهو آهي، هاڻ آهن سڀ خبرون پر انهي ۾ ڪي خبرون سهڻيون آهن. جيڪي ماڻهو کي ڏڍ ڏين ٿيون. صوفين وري اها ڳالهه ٺاهي آهي ته بابا هي جيڪو ماڻهو جو موت آهي اها دراصل موت ناهي، اهو محبوب سان وصال آهي. محبوب سان وصل آهي، وصل آهي، ميلاپ آهي ۽ عرس ملهائبو آهي ته جڏهن هو وڃي پنهنجي محبوب سان مليو. عرس شادي کي چئبو آهي، ميلاپ. ان ڪري صوفين موت جو ڀؤ انسان مان ڪڍي ڇڏيو آهي ۽ موت کي سيليبريٽ ڪرڻ جي روايت وڌي ته بجاء توهان ويهي موت تي ان ڪري موت کي سيليبريٽ ڪيو ۽ اها انهن ته مان سمجهان ٿو ان معنيٰ ۾ صوفين جو اهو موت جي باري ۾ رويو ڏاڍو ڪمال جو آهي جو انهن مذهبن وانگر ماڻهن کي خوف به ڪونه ڏنو ۽ ادب وانگر ۽ عام ادب وانگر انهن ان کي ڪٿي گلوريفائي ڪيو ويو آهي، ڪٿي ڪنڊيم ڪيو ويو آهي، ڪٿي رومانس ڏيکاريو ويو آهي، مختلف رويا آهن پر صوفين ان کي هڪڙي چيو آهي ته بابا اهو محبوب سان وصل آهي. هاڻي توهان پڇو منهنجي دل ۾ ڳالهه ڇا آهي ته ان کي مان ڪيئن سمجهان ٿو آخري ڳالهه ۽ فلسفين مون توهان کي ٻڌايو ته ان هر مختلف زماني جي فلسفين مختلف ڳالهه ڪئي آهي موت جي باري ۾ پر نٽشي ڏاڍي سهڻي ڳالهه ڪئي مون کي وڻي ته ٻئي ڳالهيون هڪ جاء تي گڏ ٿي سگهن نٿيون. هاڻي هونء آهي ڇا؟ حقيقت اها آهي ته زندگي هڪ حادثي جو نالو آهي پر اهو آهي حسين حادثو ۽ اها ملي به هڪ دفعو ٿي. هيء ٽڪيٽ جيڪا ماڻهو کي ملي ٿي هن سنسار جي اها آهي هڪڙو ڀيرو. اها ٽڪيٽ توهان ضايع ڪري ڇڏيو ته توهان جي مرضي آهي. اها ٽڪيٽ عاشق وانگر ڀرپور ماڻيو جيتري به ان جي حياتي هئي اها به ڳالهه ڏاڍي سهڻي آهي. موت هڪڙي بايولاجيڪل ريئلٽي آهي سائنٽيفڪ سينس ۾. اقبال چيو ته موت زندگي ڇا آهي؟ ڪجهه عنصرن جو گڏجڻ آهي، موت ڇا آهي؟ انهن جو وکري وڃڻ اهو دراصل موت آهي. اها ڳالهه برگسان به ڪئي آهي، اها ڳالهه يوناني فلسفي ۾ به آهي، گهڻن جاين تي ٿيل آهي. ان ڪري سائنٽيفڪ ڊيفينيشن سمپل آهي ته اها ماڻهو هڪڙي بايولاجيڪل مشين آهي، هڪڙي بايولاجيڪل انجن آهي، ان جو هڪڙو ۽ اها به ڪهاڻي جيڪا آهي ته مخصوص ٽائيم طئي ٿيل آهي، اها وري ٻي ڪهاڻي آهي. هڪڙي بايولاجيڪل انجن آهي جيڪا ڪنهن نه ڪنهن لمحي تي اچي جيئن هر انجن فيل ٿئي ٿي هيء شايد سڀ کان ڊگهو ٿي هلي پر هڪ ڏينهن اچي اها پنهنجي فنا ٿي وڃي ٿي پر اصل ڳالهه جيڪا اهم آهي اها اها آهي مان سمجهان ٿو ته موت تي غور ڪرڻ جي بجاء انسان کي سوچڻ کپي زندگيء تي. زندگيء تي غور ڪرڻ کپي. موت ڪيئن هجي اهو مذهبن ماڻهن کي پٽي پڙهائي آهي. ڏاڏي منهنجي هوندي سويري به چوندي الله موت سانجو ڪري. مان ننڍو هوندو هوس هلندي هلائي. اهو هر جاء تي اسان جا وڏا اهي هاڻي ماڻهن کي اهڙو اچي مذهبن خوف ڏنو آهي ته ماڻهن جي لاء موت هي هن کي حياتي مان ئي ٽينشن ٿيو آهي ته اڳيان الائي ڇا ٿيندو. هن کي هيء موجود شيء وڻي ئي ڪونه ٿي. ان ڪري منهنجو نقطه نظر اهو آهي ته موت تي جيڪا هڪڙي بايولاجيڪل ريئلٽي آهي ان تي ڳالهائڻ جي بجاء ۽ مزي جي ڳالهه ته اها هر اها خفو صرف ماڻهوء کي آهي. ڪڏهن ڪڏهن ٻلي ڊني آهي موت کان. ٻلي ويهي سوچي ڪلاڪ کن ته مري پوء ڇا ٿيندو موت کان پوء. ڪرڙي ويٺي هوندي آهي ڀت تي ٽي ٽي ڪلاڪ ويٺي هوندي آهي. چار چار ڪلاڪ چڙندي ئي ناهي. ڪڏهن ڪرڙي غور ڪيو آهي موت کان پوء ڇا ٿيندو منهنجو. هي جيڪي جيت جڻا ۽ پکي پکڻ آهن بس اڏن پيا جيتري انهن جي حياتي آهي ڪنهن جي حياتي سال ڪنهن جي ٻه ڪنهن جي پنج ڪنهن جي اٺ ڪنهن جي ڏهه هر جيوت جي پنهنجي هڪڙو سائيڪل آهي اهو پنهنجي لائيف ماڻي مزا وٺي هلي ٿو وڃي هي خفو فقط هن کي آهي جنهن کي پٽيون پڙهايون ويون آهن ته تنهنجو پوء ڇا ٿيندو ان ڪري موت تي غور ڪرڻ جي بجاء بهتر اهو آهي ته زندگي تي سوچجي ته ان ۾ اسان جو شعور ڪهڙو هجي، اسان جي سمجهه ڪهڙي هجي، اسان جا آدرش ڪهڙا هجن، اسان جا قدر ڪهڙا هجن، اسان جو ڪردار ڪهڙو هجي، اسان جو وڙ ڪهڙو هجي، اسان جو ڪم ڪار ڪهڙو هجي، هر اها شيء جيڪا زندگي سان وابسته آهي، اها اسان جي لاء وڌيڪ اهم هئڻ کپي، بنسبت پر جيڪو ماڻهو وجودي بحران جو شڪار آهي، ان جي لاء زندگي غير اهم ٿيو وڃي، ان جي لاء موت وڌيڪ اهم ٿيو وڃي، جيڪا هڪڙي ريئلٽي آهي بايولاجيڪل. ان ڪري مان سمجهان ٿو ته بهتر اهو آهي ته ڀاڳ وارا ماڻهو اهي آهن جن کي اها ڳالهه سمجهه ۾ اچي ٿي وڃي مهل ۾ ته بابا توهان جي لاء اها جيڪا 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 موت جي ڀڳت آ جيڪا جيڪا ڪهاڻين واري اها رڳو مذهبن ڪونه ڏني آ اها ارسطو جيڪو وڏو فلسفي هو اها ڀڳت ان جي پيدا ڪيل آهي ۽ متان سمجهو ته فلسفين رڳو رڳو ڪم ماڻهن کي سمجهائڻ لاء ڪيا آهن فلس ماڻهو گمراهه به ڪيو آ فلسفين رڳو ماڻهن کي مونجهارن مان ڪڍيو ناهي مونجهارن ۾ وڌو به آهي ان هڪڙو علم پيدا ڪيو علم ٽيليلاجي هي ڇا آهي؟ مقصد حيات ڇا آهي؟ معنيٰ هن زندگي جو آخر ڪو ته ڪا شيء ته هوندي نه ڪا شيء. معنيٰ هن مان ته ڇٽو هو. جيڪو ان چڪر ۾ پيو هن مان ته رلي ويو. ان ڪري زندگي تي ڳالهائڻ وڌيڪ اهم آهي ۽ لطيف سائينء به توهان ڏسندؤ ان ڳالهه کي هتي پورو ٿا ڪيون لطيف سائين تي ئي ته ڏسو لطيف سائينء جو ڪو به ڪردار وجودي بحران جو شڪار ناهي. هي ڏاڍي اهم ڳالهه آهي ۽ وڏن وڏن صوفين جي شاعريء ۾ وجودي بحران انسان جو موجود آهي. رومي ۾ به آهي. وڏا امام آهي صوفين جو، ٻين کان مٿي ڪهڙو امام هوندو صوفين جو؟ لطيف سائينء جو هر ڪردار گوتم جي فڪر وانگر لبريٽيڊ آهي. هو آزاد آهي ۽ هن جي آزادي جي ليول ڪهڙي آهي؟ موت جو ته خوف هن کي ڪنهن کي به ڪونهي. سسئي وڃي ٿي پنڌ ڪندي ۽ شام پئي ٿئي ۽ سسئي سوچي ٿي ته مان ته پاڻ کي سڃاڻان ٿي ته منهنجي اندر ۾ ڪيڏي سگهه آهي پر جبل کي ڪهڙي خبر ويچاري کي ته مان ڪير آهيان. هاڻ رات پئي پئي، جبل دل ۾ سوچيندو هوندو ته هيء ڄاڻ کٽي، ڄاڻ ڊٿي، هاڻي سج لهي پيو، رات هيبتناڪ هوندي، جبل هتي بيٺا آهن، هن کي خوف. هاڻي لطيف جو ڪمال ڏسو تخيلاتي ته سهڻي سسئيء جي پاران به سوچي ٿو ۽ سسئي جي پاران سوچي ان جا جواب تخليق ٿو ڪري. سسئي چئي ٿي ته جبل کي منهنجو تعارف ٿيل ناهي ته مان ڪير آهيان. حوصلو ڏسو ان جو. وجودي بحران لطيف ۾ ممڪن ناهي. اهو منهنجي ڪتاب جو چيپٽر آهي پورو. چئي ٿي اونچو اتاهون گهڻو، اي جبل تون گهڻو ئي اونچو هوندين قد ۾ مون کان گهڻو اونچو هوندين، اتاهون به هوندين پنهنجي پر ۾. پر انهن لاء هوندي جن کي جيئڻ جو شوق هوندو نه يا جن کي موت جو خوف هوندو. سسئي چئي ٿي جبل کي تنهنجي اونچائي ان جي لاء آهي جنهن کي موت جو خوف آهي. جنهن کي موت جو خوف ناهي ان جي لاء تون ٽڪو نه لهين ان جي سامهون. لطيف سائين آ چئي ٿو ته چئي ٿي ته اونچو اتاهون گهڻو، جيئڻ کي جبل، ههڙي تان ڪڏهن ڳالهه ٻڌي دنيا ۾ ته سسئي موت کي ڄڻ ته پنهنجو سيڪريٽري ڪري حڪم ٿي ڪري منهنجي اڳيان هل، سونهن ٿي هل، آرڊر ٿي ڏي ان کي، مرڻ مون سين هل ته پٺيء تو پنڌ ڪريان. توهان تصور ڏسو هڪڙي ڪردار جي احساساتي سگهه جي ۽ عورت برو ڇا جي؟ عورت جي ڳالهه نه ڪيو، سسئي عورت برو ڪجهه نه آهي، هو انسان جي سگهه آهي. اها سگهه انسان جي آهي. اهو چئو عورت ٿي ڪري به ڪري، اهو غلط فهمي آهي. معنيٰ اسان جو خيال آهي ته عورتن جي سگهه گهٽ هوندي آهي. هي عاصمه جهانگير هڪڙي سنهڙي سيپڪڙي هوندي جنرل رنداون کان. ان ڪري اهو عورت مورت جو چڪر نه آهي، اها انسان جي سگهه آهي. هتي ڪردار سسئي جو آهي. ته ان ڪري توهان ڏسندؤ ته لطيف سائينء جو ڪو به ڪردار موت جي ڳالهه باري سائينء ڳالهه ڇيڙي ڇيڙي ڳالهه ڪئي سون ته اهو ڪنهن به لطيف سائين جو ڪردار جيڪو آهي اهو موت جي خوف ۾ ورتل ناهي، اهو زندگي سان سلهاڙيل آهي، اهو اتساهه ۾ ورتل آهي ۽ آزاد ٿيل آهي، لبريٽ ٿيل آهي. هن کي ڪنهن شيء جي پرواهه ئي ڪانهي ۽ آزادي جي آخري ليول ڪهڙي آهي؟ آزاديء جي آخري ليول ۽ مان ان ڳالهه پوري ٿو ڪيان، آخري ڪهڙي ليول آهي؟ لطيف جي ڳالهه ته هاڻي صبح تائين هلندي، کٽ به ڳالهه ڪونه.